ادا سیدنا ابو ہریرہ رضی اللہ عنہ روایت کن کہ فتح مکہ موقع ءَ یک جھگڑائی پیش ات خزاعہ، بنی خزاعہ گوں بنی لیث مردماں۔ ان خزاعہ قتلوا رجلا من بنی لیث۔ اے کفر دوران، اسلام ءَ پیش، اے قومانی تہ وت ما وت جنگ و دعوائی ہستت۔ نوں کہ فتح مکہ بوتہ تو تمامیں دنیا اسلام ءِ تہا اہتہ تو اسلام ءِ حاکمیت ات، تنی وقتی معاملات تیبگا کور و قبضہ ءَ نہ اتن کہ ہمے درمیانا خزاعہ ءِ مردماں وتی یک قاتلی دیست، وتی مردمانی جت اش، ہمودا کشت اش۔ گڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را وقتی کہ اے اطلاع رسیت، رسول اللہ صلی اللہ علیہ وسلم پہ اے خاطرے کہ مردم اے درا بگندن، وتی ہشتر سرا نشت و گوں مردماں وتی مبارکیں گوہریں پنت و نصیحتانا ظاہر کنگا شروع بو۔ تو فرمان کو کہ اللہ چہ مکہ ءَ فیلا نداشت۔ ان اللہ حبس عن مکہ القتل او قال الفیل۔ قتل گو یا فیل گو، روایت کنوکا گوشی کہ من اے چو دقیق یاد نہ بی کہ لفظ قتل گو کہ اللہ ایشا اے وتی بیت تہا قتل منع کرتا یا گوشتی کہ اللہ چہ وتی بیت فیل والا نہ داشت، چی کہ دوئیں گپ ہستن۔ فیل و فیل لشکر اللہ رب العزت تا بیت اللہ سر بوگا نیشتن۔ ایو یکے۔ و دومی اللہ رب العزت وتی بیت تہا خون و خرابہ را منع کرتا چہ ہما زمانہ قدیمہ۔ حرم معنی ہم ہمیشیں کہ ادا جنگ و دعوا و قتل و خون منع ہیں، حرام۔ تو اے ترتیبہ گڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پدا آئین گوشت کہ وسلط علیہم رسول اللہ والمؤمنین، اللہ رب العزت چیزکے وقت واسطہ اے بیت اللہ تہا وتی رسول و مومنانا دست پچا اشت کہ شما بروے تو اے شہر و اے ڈیہا مبارکیں ملکا بگرے و اے درمیانا اگر کسے کشگ بو یا کسے جنگ بو، ہرچی بوت، آئی ہم پرواہ نیست۔ باوجود کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم رحمت اعلان ہم کرتت، بلے پدا ہم چیزے نہ چیزے ٹک ٹاکی بو۔ پدا اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمان کو، الا وانها لم تحل لاحد قبلی ولم تحل لاحد بعدی۔ اے بیت اللہ تہا جنگ و دعوا نہ چمن و پیش پہ کسی حلال کنگ بوتا و نہ چمن و رند پہ کسی حلال کنگ بوتا۔ ہاں۔ الا وانها حلت لی ساعة من نهار۔ روچے یک دمانیا پہ من اے چیز اجازت آہت و رست کہ من اے شہر تہا جنگ بکنان و شہرا بگران۔ بلے آ ساعت کہ شت، خبر خلاص بو، الا وانها ساعتی هذا حرام۔ نو منی اے دمان ہم حرام انت چدو بعد۔ و اے بیت اللہ درہچ و دار ہم، اشی کنٹک ہم چست کنگ نہ با، اشی کنٹک ہم درہچانی برگ نہ با۔ ہمے کہور و ہمے کنر و ہمے ادگہ ڈنگر منگرانی۔ ولا یعضد شجرها۔ و اجازہ نیست ہم کسی ارا کہ ایشی درہچانا بگڈیت و ببری۔ ولا تلتقط ساقطتها، ولا تلتقط ساقطها، بلکہ ساقطتها، ساقطہ یعنی ہما چیز کہ گارین کپتا و مردمی گار۔ ولا تلتقط ساقطتها الا لمنشد۔ چیزے کہ ادا کپتا و گاریں چیزے کپتگی نہیں، اشی ہم چست کنگے اجازہ نیست ہر کسارا۔ ہاں، لمنشد، کسے کہ اشرا چنت و پدا گردی تو پٹیت اشی واہندا، آ دگہ ہبری، آ جائز۔ فمن قتل فهو بخیر، فهو بخیر النظرین۔ کسے کہ کشگ بو گڑا آئی مردمان دو اختیار ہے۔ کسے کہ کشگ بو ناحق ءَ پہ عمد و زانت، آئی مردمانا، آئی وارثانا دو چیزے اجازت ہیں، اما ان یعقل و اما ان یقاد اہل القتیل، یا کہ خون بہا بزورن چہ قاتل ءَ آئی مردم، و یا کہ بدل و بیرے تہا ہما قاتل جندا پہ قتل ببرنت، آئی بکشنت۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے مبارکیں فرمانانا بحیث قانون و شرعی حکم و معاشرہ تہا امن و امان دارگ و پہازگ خاطرہ ارشاد فرمائیں۔